بسم الله الرحمن الرحيم. سبيل الدموع سبيل مريح، تنهد يا صاحي كي تستريح، وبث الدعاء الخفي الصريح، يسعك الفضاء الرحيم الفسيح. سبيل الدموع سبيل مريح، تنهد يا صاحي كي تستريح، وبث الدعاء الخفي الصريح، يسعك الفضاء الرحيب الفسيح. سبيل الدموع هم فقط زنچه کنم در کنده اران لوران شده نگاه کو برای اوست و مزه بیاره هم شرنگ بیاره مکان طرف سفران بیاره هم دو کنم نکو همین زرچه شده بیریون شده اومده هنگیره بعد ساوزه نمیده ساوزه نمیده یورو رفیقا اگر موز کنم توی معرکه کنده با اش میپرزیم بگوی کلون کردم تشو تبارو نیم ساعت نیم ساعت تشوهای انداختنی بیدیم اون بار وقت رو مکرد نیم در شکل اوش رو بگیریم ويعود الهوى ككبش ذبيح، بذكر الإله تطيب الحياة، تسر أسارير وجه صبيح، تسر أسارير وجه صبيح. سبيل الدموع وایسای میونه هر یک کوسه برنج ده دو کوسه آب می‌آورد. یعنی که هر یک کیلوگرم برنج وایسای میونه یک لیتر آب می‌خورد. کم و زیاد شه بعد گلوخته می‌کنه. این زیره. زیره هم وقتی جوشیدن زیر برگ می‌خواسته. بعد وقت بود وقتی برنج دام نمک. وبث الدعاء الخفي الصريح، يسعك الفضاء الرحيب الفسيح. تنحى يا حزن واهجر فؤادا، توكل بجد بعزم فصيح، فإني علمت بأنك نجوى ولبس خبيث مضل قبيح. تبختر ترجل بصوت وخيل، فما لك في الأرض درب صحيح. إلى الله عدنا وبالله نذنا، يطوى زمان بائس شحيح، يطوى زمان بائس شحيح. سبيل الدموع سبيل مريح، تنهد يا صاحي كي تستريح، وبث الدعاء الخفي الصريح، يسعك الفضاء الرحيب زیرا بیرون مروسیه زیرا بود وقتی کشم دام کرد سبيل مريح، تنهد يا صاحي كي تستريح، وبث الدعاء الخفي الصريح، يسعك الفضاء الرحيم. فبالله كم تستطب القروح ويبرأ ما در دون یک ساعت همین کشه مسئولیش تیار کردیم اون دام کرد دون 20 دقیقه دام میخورد السقيم العليم، وقد گوشه كان برای همین بالسقم هموطنان عزیز مهاجرانی که در مهاجرت هم نمایش میدیم مرحمت طرز آشپزی خالصانه به شما نمایش دادیم باشی عادی تاجیکی همتا
10-20 دقیقه گفتیم گذشت. من آش تیار شد، دم خورد. تسر أسارير رجل صبيح سبيل الدموع سبيل مريح تنهدى يا صاحي كي تستريح وبث الدعاء الخفي الصريح يسعك الفضاء الرحيم الفسيح سبيل الدموع سبيل مريح تنهدى يا صاحي كي تستريح وبث الدعاء الخفي الصريح يسعك الفضاء الرحيب الفسيح تنحى يا حزن واهجر فؤادا توكل بجد بعزم فصيح فإني علمت بأنك نجوى ولبس خبيث مضل قبيح تبختر ترجل بصوت وخيل فما لك في الأرض درب صحيح إلى الله عدنا وبال